السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں عمار فرحان، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ویلے لوک۔ دوستو، صبح صبح the time ہے، ہݨ فریش تھئے ہݨ ڄلدے پئے گھر۔ جیں دوست حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو۔ ول شروع کریں اڄ دی مزیدار ویڈیو۔ دوستو، والاں چ میں کنگھی کائنی ݙتی کیونکہ میݙے وال ہن حالی سنے، مٹی ہے نا، رات تہاکوں پتہ کل اندھاری آندی رہ ڳئی، ہݨ میں دھانتا ہی کائنی، اڄ دھانتا۔ ہݨ مٹی ہے ول انہاں کوں سکاوݨے، ایویں ہتھ مریندا کھڑاں، تھوڑا وال تھی آون، کھل آون، ول ݙینے کنگھی۔ جیں دوست حال تک ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنو تے بیل آئیکن دے بٹن کوں وی دبا چھوڑو۔ دوستو، کل بارش آئی ہے، بس او تھوڑی ہک آئی ہے، ہݨ دھپ نکلی کھڑی ہے۔ ݙیکھو، ہݨ موسم بالکل ہی صاف ہے۔ کھڑی ہے، اڄ سویر دا کہیں جا ڳئے کائنی، کہیں جا ویڈیو کائنی بݨاوݨ ڳئے۔ ہݨ نکلدوں ملیر، تھوڑا آ ونڄے ول ڄلدے ہیں کہیں پاسے۔ او سامݨے ہارویسٹر لاہندی پئی ہے، پتہ انہاں ٹائر پنچر تھیا کھڑے، حال لہائی کائنی۔ ݙیکھو اتھاں ہوٹل بݨدا پئے، ہوٹل دی جاہ ہے۔ حالی فی الحال کم بند ہے۔ پتہ نہیں پیسہ مک ڳئے نے مالکاں کول کیا ہے، حالی کم رکوا ݙتے نے۔ ہݨ مشین سامݨے کھڑی ہے حالی۔ لہائی کائنی، سویر دی کھڑی ہے، 2-3 گھنٹے تھی ڳئے نے کھڑے ہے۔ ہݨ پتہ نہیں ٹائر کھلیندے پئن، ول جیویں اڳے روٹین اس طرح شیئر کریندے رہسوں۔ دوستو، اے سامݨے ملیر میݙے ٹریکٹر چھکے نے، پچھوں والا ہوندا، اڳوں والا او لہیندے پئن، جنہاں نال مشین کپیندی ہے۔ ملیر میݙے ٹریکٹر ہے، اے لہیندے پئن۔ میں تاں ویندا تہاݙے کݨک کوں چکر لاوݨ۔ دوستو، ہݨ میں ویندا پیا اپݨی کݨک کوں چکر لاوݨ، کیونکہ اُݙے وڑے ودن زنانیاں، پتہ نہیں کیا کریندے ودن۔ ہݨ ویندا تاں ݙیہداں کیا کریندے ودن۔ ہݨ ویندا پیا اُݙے، سوتر میݙا فون ہے چکر لا۔ ہݨ میں اتھائیں ویندا پیا، ول جیویں اڳے روٹین اتھاں شیئر کریسوں۔ ملیر آلے نال اتھ کھڑے ہن تے انہاں کوں ٹریکٹر، میں کہیا چلو میں اپݨا کم کر آواں، اے اپݨا کم کرے کھڑا، اساں اپݨا کر آؤں۔ ول ایں ڳالھ میں اپݨا کم کرݨ ویندا پیا، او اپݨا کریندے کھڑے ہن۔ ڄلدے ہیں، ول ݙیہدے ہیں کیا کریندے ودن۔ ست اٹھ زنانیاں ودن تے ہݨ ݙیکھو، ہݨ تاں کݨک پکی کھڑی ہے، ہݨ تاں وچ گھاہ ہی کائنا ہوسی۔ ݙیکھو پتہ نہیں کیا کریندے ودن۔ فائنلی دوستو، کݨک آلی سائیڈ تے آ ڳئے ہیں، عورتاں ٻئے ہن، اے تاں گھاہ چاوݨ آئے ودے ہن۔ جیڑھے پہلے آلے عورتاں ہن، او پتہ نہیں کیݙے بھڄ ڳئے۔ جیڑھے پروں ودے ہن تے پتہ نہیں او کیا کریندے ودے ہن۔ اے تاں گھاہ چاوݨ آئے ودے ہن، ایݙوں کوئی چاہیے نہ، ول میں انہاں گھاہ چوائے، ولے چلے ڳئے۔ ہݨ ݙیکھو ماشاءاللہ ساݙی کݨک پکی کھڑی ہے، فل پکی کھڑی ہے۔ میں ایندے وچ تھوڑا داݨا کچا کچا ہے بھئی، ایویں فل پکا کائنی تھیا، تھوڑا بس ہݨ 4-5 ݙینہہ کوں لڳسن ٻئے، ول ساݙی ماشاءاللہ کݨک تیار تھی ویسی۔ تے ڈھٹھی وی پئی ہے۔ اتنی زیادہ وی کائنی ڈھٹھی پئی، بس نارمل ڈھٹھی پئی ہے، باقی فل کائنی ڈھٹھی پئی۔ جیڑھا پروں ساݙا پلاٹ ساوا کھڑا ہئی، جیکوں بعد وائے، او وی ماشاءاللہ پکا کھڑے۔ ہݨ انشاءاللہ 3-4 ݙینہاں وچ ساݙی ہارویسٹر لڳ ویسی، امید ہے۔ ہݨ ݙیکھو ول اڳاں جیویں ہوسی ول تہاکوں ݙسیندے رہسوں۔ میں چکر چکر لا کے تے اُݙوں وی لا آیا پروں، تے ایݙوں وی لا کے تے۔ فائنلی دوستو، اے والا پلاٹ وہایا سے اساں بعد اچ، ایکوں لیٹ وہایا سے۔ پہلے اے وہایا سے ول اے، اے وی میں سمجھو برابر تھی ہے۔ جیڑھے ویلے اے تھی ویسی نا، ایویں فل پک ویسی، ول ایکوں کٹھی وڈھویسوں۔ ہک لنگی کٹھی مشین لڳسی، ورنہ ایں کلے کوں ول لڳسی کھڑی۔ ایں ڳالھ مشین لڳسی، ہک لنگی ساری برابر او کیتی ویسی۔ ایں ڳالھ ول اے تیار تھی ویسی، ہݨ اے تاں ایویں سمجھو تیار پئی ہے۔ داݨا چیک کیتے میں، تھوڑا بالکل کچا ہے، 1-2 ݙینہہ دھپ لڳ ونڄے، داݨا پک آسی۔ باقی اے جیڑھے ویلے ہیندے برابر تھیسی ہیں کݨک دے، ول ہیکوں ول برابر سارے کٹھی مشین لویسوں۔ امید ہے 3-4 ݙینہہ دھپ لڳی رہوے نا، تیار تھی آسی۔ ہݨ جیڑھی تلے ڈھٹھی پئی ہے، ساوی پئی، او ہی میں سمجھو پک آئی ہے۔ اور جیویں اڳاں روٹین ہے، تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ اڄ یا کل اساں شاید جلال آباد ہی ڄلوں، کیونکہ اُݙے مشین لڳسی نا ساݙے جیڑھے داݨے گھنݨ ڳیا سے۔ اور انہاں مشین لڳسی ول انہاں کوں داݨے گھنسوں نا، بیج تے آپ تول تے پا تے رکھ آسوں۔ اور جیویں اڳاں روٹین ہے تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، ایݙوں ویلے تھی ڳئے، ہݨ ڄلدے پئے واپسی۔ اور جیویں اڳاں روٹین ہے تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، میں آیا ودا میں وستی ملوک اپݨے بھائی کوں چھوڑݨ، او میں ملتان والوں کوں ویگن تے ٻلہا ݙتے سے۔ ہݨ اے ویگن والا آہدے میݙے نال بھیجو، اے آہدے میݙے نال بھیجو۔ ہݨ اساں ہوں ویگن تے ٻلہا، ݙوہیں لڑن کھڑ ڳئے آپس تے۔ ول ہوں ویگن تے ٻلہا تے میں تے ملیر آیا سے، ہݨ ڄلدے پئے واپسی۔ وستی ملوک the road ݙیکھو تاں، روڈ وی آئی پی ماشاءاللہ۔ بس ہݨ ڄلدے واپسی، سارا گند خرابہ۔ بس ہݨ ڄلدے واپسی ول، جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہساں۔ فائنلی دوستو، فارم دے ایݙے پمپ تے روٹی ݙے چھوڑی سے، ایکوں روزہ ہے، ہݨ ڄلدے پئے فارم تے۔ ہݨ سکون نال ڄلدوں، مائی کوں روزہ ہوندے، ول ایکوں ٹائم نال ݙیوݨی پوندی ہے۔ فارم والے کوں تاں روزہ کائنی ہوندا نا۔ ہݨ ڄلدے پئے فارم تے، ول جیویں اڳاں روٹین ہوسی تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ اڄ سارا ݙینہہ ستا پیا رہ ڳیا، ویڈیو بݨائی کائنی میں۔ بس ہݨ اٹھاں تے ہݨ آیا۔ سارا ݙینہہ سکون مارے سے اڄ۔ اڄ نہ ویڈیو اتنی کائنی بݨائی۔ بھائی ویلے ہی ہاسے۔ ہݨ سپیڈ سپیڈ ڄلدے پئے فارم تے، بس جیویں اڳاں روٹین ہوسی تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، روٹی چا تے فارم تے آ چکے ہیں۔ او انڈے آلا انڈے لݙیندا پئے، ہݨ ہتھ منہ دھوندے پئن، ہݨ روٹی کھاسن۔ مرغی فل سکون وچ کھڑی ہے تھئی، بالکل سکون ریسٹ وچ کھڑی ہے مرغی ساری۔ چیک کرو۔ ݙیکھو مرغی سکون وچ کھڑی ہے، سارا انڈا چُݨ گھدے نے۔ میں سویر دا آیا کائنی، میں ناشتہ ول میرا سوتر چاہیے، میں ہݨ آیا سویر دا۔ ہݨ روٹی کھاندے پئن، انڈے والے کولوں ہݨ اوندا حساب کتاب کرینے۔ جیڑھا حساب کتاب انہاں دا کر گھنوں تے او روٹی وی کھا گھنن۔ جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریسوں۔ سوتر میرا گھر ڳیا تے ول انڈے والا آیا کھڑا، ول میں پیسے گھنساں اوندے کولوں۔ فائنلی دوستو، فارم توں آ چکے ہیں پمپ تے، ہݨ ڄلدے پئے پمپ تے۔ پمپ تے ہے کوئی کائنا، ول پمپ تے وینے ہیں۔ ول جیویں اڳاں روٹین تہاݙے نال شیئر کریندے رہسوں۔ فائنلی دوستو، فارم توں آ چکا میں پمپ تے، پمپ تے آ تے میں ہݨ پمپ تے آ چکا ہݨ اپݨی ویڈیو ایڈیٹنگ کرینے، ویڈیو ایڈیٹنگ کرینے، ول سمسوں۔ تے اتھاں ہی کرینے ویڈیو دا اینڈ۔ امید ہے ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ ول ملسوں نویں ویڈیو نال، تب کے لیے اللہ حافظ۔